پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کشمیری عوام اپݨے مادر وطن دے اتے بھارت دے ناجائز اور غیر قانونی قبضے دے خاتمے دے واسطے گزرے 78 سالاں دی تاریخ دی لازوال جدوجہد وچ مصروف ہن۔ بھارت دا ظلم اور جبر ہر گزردے دیہاڑے دے نال نال ودھدا جا رہیا ہے، لیکن کشمیریاں دی جدوجہد نہ تو رکی ہے اور نہ ہی او لکھاں قربانیاں تھیں مزین اس جدوجہد تھیں دستبردار ہوݨے دے واسطے تیار ہن۔ خون تے سڳی ہوئی اس جدوجہد دا اس دے علاوہ اور کوئی مقصد ہی نہیں ہے کہ بھارت جس ہݨ کشمیریاں دی مرضی اور منشا دے خلاف مقبوضہ جموں کشمیر دی سرزمین دے اتے غاصبانہ قبضہ کر رکھیا ہویا ہے، اس قبضے کو ختم کیتا جلے اور کشمیریاں کو دوجی قوماں دی طرح آزاد فضا دے اندر ساہ لیݨے دی آزادی ݙتی جلے۔ آزادی کشمیریاں دا بنیادی حق ہے، جس دی ضمانت دنیا دا سب دے بڑا فورم اقوام متحدہ انہاں کو دیندا ہے۔ اس دے برعکس بھارت مقبوضہ جموں کشمیر وچ امن اور معمول دے بارے وچ دنیا کو کھلے عام گمراہ کر رہیا ہے۔ بھارت ہݨ مقبوضہ جموں کشمیر وچ اپݨی بڑی تعداد وچ فوج اور جنگی مشینریاں دے ذریعے مقبوضہ جموں کشمیر کو ایک عسکری زون دے وچ وٹا گھدا ہے۔ مودی حکومت ہݨ مقبوضہ جموں کشمیر وچ اپݨے بے مثال جابرانہ اقدامات دے ذریعے گھٹن دا ماحول پیدا کر گھدا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ معمول دی واپسی دے بھارتی دعوے اس ڳل دے کھل کے سامݨے آ رہے ہن کہ ہر دیہاڑے دی بنیاد دے اتے کریک ڈاؤن، چھاپے اور منمانی گرفتاریاں مقبوضہ جموں کشمیر وچ جاری ہن۔ مودی حکومت کشمیر دے اتے اپݨے جھوٹے بیانیے کو اڳے ودھاݨے دے واسطے سچائی اور حقیقت کو تروڑ مروڑ کے پیش کرنے دی ناکام کوشش کر رہی ہے۔ غیر قانونی حراستاں، ادھر تک کہ انسانی حقوق دے کارکناں کو بھی نہیں بخشیا جاندا۔ کشمیر اور جنوبی ایشیا وچ اس وقت تک امن قائم نہیں ہو سکدا جد تک کشمیریاں کو انہاں دا ناقابل تنسیخ حق خود ارادیت نہیں ݙتا جاندا۔ مودی دنیا کو یہ یقین دوانے دا دھوکا دے رہا ہے کہ مقبوضہ جموں کشمیر دے اندر سارا کچھ ٹھیک ہو رہیا ہے۔ بھارت کو زمینی صورتحال دا جائزہ گھننے دے واسطے اقوام متحدہ دے مبصرین، عالمی انسانی حقوق دے اداراں کو مقبوضہ جموں کشمیر دے اندر حالات دا جائزہ گھننے دے واسطے اجازت دینی چاہیے، اگر بھارت اپݨے دعویاں وچ سچا ہے اور کشمیری عوام دی ڳل سݨی جائے اور اپݨے مستقبل دا انہاں کو خود فیصلہ کرنے دا موقع ݙتا جاݨا چاہیے۔